أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. jalqabne maqaa Rabbii rahmata namaa godhaa taheeti. Suuraan suuraa Saba'i, Makka. Aayanni siidhaa 55, takka 40 fi 54 yookaan 55. Ayaadha. بسم الله الرحمن الرحيم ja'a qaraa jechuudha. Jumlaan بسم الله الرحمن الرحيم قولوا يا عبادي yaa gabroottan kiyya ja'a. بسم الله الرحمن الرحيم ja'a qaraa jechuudha. Ayaadha. Tole. الحمد jennaan hundi faaruutu jeeni. لله jechuun aboo rabbumaafi jechuudha. الحمد hundi faaruutu jechuudha. Aliin الحمد alii jinsiidha. Takkaawwata istighraaqaati. الحمد jennaan hundi faaruutu لله rabbuma qofaafi jeeya. Aliin الحمد istighraaqiyyaa yookaan jinsiidha. Aliin الحمد istighraaqiyyaa jechuun fixxuu jechuudha. Waanuma hamdii ta'ee takka rabbumaaf fixxi jechuudha. Akka rabbii ta'e qofa ibsiti. Jinsiyyaa tana keessa istighraaqni jira. Jinsii yogguu jenne haqiiqaa gartee hamdiidhaatu rabbiif tahaa jechuudha. Hogguu istighraaqa jenne wanni hamdii ta'e afraanisii takka takkaan biyya jirtu hundattanuma rabbiiti jechuudha. Ayyaadha jeeni. الحمد jennaan kulliin hamdiitu jeeni. لله jennaan Allaha qofaaf jechuudha. Laamiin gartee لله irraan sun مستحق لله ta istihqaaqaati yookaan ta milkiiti yookaan ta ikhtisaasaati. مختص لله rabbumaaf dhuunfaadha jechuudha. Yookaan مستحق لله rabbiif akka godhamaadha jechuudha. Hamdi jechuun gaa والوصف بالجميل isa gartee waan gaariidhaan rabbi wasafuudha jedhe. مع المحبة والتعظيم mahabbaa fi guddisuudhaan wajjin laa. الوصف بالكمال على المحمود مع المحبة والتعظيم جان الله. كنا جنا يا آية. قبل استغراق أنا شيخ المخلوقني. همدين كبو مخلوقني ما تكلم همدين مخلوقني مخلوقة همدي أو تنجرت. جزم داو حمد يجور رب ما مدحي لا مخلوقات ملئ. هناك فرق بين المدح والحمد. الحمد لا يكون إلا لله. حمد يجور والوصف بالجميل الاختياري مع المحبة والتعظيم. الوصف على المحمود بكمال صفاته مع المحبة والتعظيم كما عرفه علماء أهل السنة. الذي له ما في السماوات وما في الأرض. الذي جنان النسنو له خيس قفافتاته جر مجرور حسري فيدي ما في السماوات مخلوق نسمي خيساتي في يجورا وما في الأرض مخلوق ندجيهم دجيا وله إنان أما اسم قفاف خته الحمد في الآخرة. الحمد جيني فارون جچودا في الآخرة جنان آخرة خيستي سيان وهو الحمد مطلق لا حمدي حمد مطلق تين ظرفي أن انقيد من تزمن أن انقيد من الحمد لله هي مطلق متي كل نمدي ربي فاري بكي سين اتتات موضين سيدا سمي غيستيس جي ها ولو الحمد في الآخرة جي يا لا الآخرة غيستي ساغوري جيتو بكبروت ماس حمدي ظرفي أو السفجر وله الحمد في الآخرة والأولى. زمن آخرات في زمن الدنيا جي زمن عن فارسي جي زمن حمدي قيدمتو تات زمن عن جيتو وكذلك حمد حمد. حمد نفسه حمدا مقيدا بالمكان. ولله الحمد في السماوات وفي الأرض. حمدين سمي غير ستي دي تستساعد يدي فارسي جرم مكانا نسجو. مدحنا كما قالوا أفتاته غراغر ما سمع. مدحين أك حمديتي متخا مدحين كمالا في تعظيما في خنخانة في كيسان قبط. مدحين كان يحمد بطول رشاقته بطول قده وحسن قامته رابطة بريدو فول بريدو خنادرت تواننا ما فارسن أبلو بريدا رغم مكسيت أبلو ديما بريدا يجور أمي ريدو مدحي لا يجور ما لا يوان برون قبط. حمدني فلان يجور میں ایسا کرتے تھے اے نہیں جتا ایسے جرتو حمدني فلان يجور جرتو شكرني فلان مدحني يجت ملي رسالتي كان قاتو. وهو الحكيم الخبير. وهو الحكيم ربي نسو قيسته في فعلي دلقا ساغيستي. حكيم جتون الذي يضع كل شيء في موضعه إسقفاه وكي ساملت خاياته جتون حكيم جتون الذي له الحكمة البالغة حكمة هنغيسو تاتي سجرت التامة التي لا نقص فيها بوجه من الوجوه تيرين ذكلن قرتكم قيسنجر يچورا. الخبير بخلقه وما سابق خاته جچورا. يعلم ما يلج في الأرض. يعلم جنة ربي نبيخ يچورا ما يلج في الأرض وان دچي قسينو نبيخ جيا. وما يخرج منها والكنوز دلبي الداداريز والأموات والرقم قبر قياسنيز ما يلج في الأرض لو ندتشي سين روبنيز دتشي سين والكنوز والنقرتي دلبي في وني الداداريز لفسين لفتين والنتنيمي والأموات والرقم لفا قيا وما يخرج منها وانسي خيسابه اللين بيخيجودا من النبات ما يرفع لال والأشجار مخام مكين فاجئ والعيون مسنومة قدين والمعادن البودة فاجئ دتشي دابا فتنيمي والأموات إذا بويسو ورد مغافة خافة مني. وما ينزل من السماء. وما ينزل من السماء دتشي غيسي جرال بوني رزقكم إنك غالبني رزقي تيسني جبر أكبر رزقي تيسني شمالة كريم تلا فجر تسمع يرد. سوار رزقي تيسني اللي. يا بليسو. أقول سما في السماء رزقكم. سوار رزقي تيسني سميتنا جرتي. غرو سبباسي تولي تنجر ماله بيعشوانتي لفما المغرتي مي ميرمان مقروب. لكن سبب الرزق وليتنا جرتي روبا وليتنا غر روبا وني المير على فما مغرتها وما ينزل من السماء. وما ينزل جنة ونبوف وانبوف مزنب خجين من السماء جيان سمي خناوان قبوف مزنب خجين. وما يعرج فيها قرها من الثلج قرة والبرد هنشبي والمطر روباس وأنواع البركات وصول بركات والملائكة ملائكة زوليتنا قد لفتي منه. وما يعرج فيها وانسي خيسول كروسني بين. وهو الرحيم الغفور. قلقل بوتي قيا الجاد تون الجادمي ملائكة الياونسني بين خاج وأعمال العباد دلقا قبروتني تيس تقويا قات صلاة أولتس أولقلتي بيتي تناسني بين خجيبو. وهو الرحيم الرحمة قنانا جل المفرطين ورا تلسومي غناب رحمة ما في وافتنا نرسو جيبو كغندي بوني ما تقويا تقوى آدم تسير رسوسني وازن رسوسني. الغفور. وهو الرحيم إن رحمتنا ما قلنا على للمفرطين ورتها لصومه في أداء ما وجب عليهم. وعلى واجبته جيسو خيسا ورتها لصومه شكريني ما خيسا ورتها لصومه هم رحيم جي وربي يا رب كلامك يا رب. آية. وقال الذين كفروا أمك علي ربي ديني جاجيني لا تأتينا الساعة ينهى قياما ندفون تيس جايا خجبايا يا أغدني أبو غندي خجبان نصب جرني قياما بانني سنجرتو مالي متان وررسا ولني من الدلغنين نانا جانجي تتنيه. قل بلى وربي لتأتينكم. بلا جنان أيه ندفتجين جيا قل لهم إسانين جيجيني بلا أيه وربي ربي خيان كهده لتأتينكم قياما نسن التومام تيسي سن تيسي أبدا والله جيبو. عالم الغيب. لتأتينكم وربي ربي خيان كهده جيني عالم الغيب بيخاهم فقوتين كهده جيني صفة لما يا لتأتينكم سن التومام تيسي قياما جيشورا بلا وربي عالم الغيب ربي خيان كهده بيخا غيبي تين كهده لتأتينكم جيشو إسن الدفو تيسي قياما سنجيشورا. لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض. عالم الغيب بالرفع رفع خبر مبتدأ محذوف جيشورا وقسيس هو عالم الغيب الله بيخا فقوت جيشورا صفة بس. رفع يرفع الصفة رفع لا يرفع خبر مبتدا محذوف جر يرفع الصفة ربي عالم الغيب تهين كهد ربي وان فقو بيخون كهد ربي خيان كهد لتأتينكم سن عالم الغيب هو عالم الغيب إني بيخان فقوت أبو رفع لا أبو رفع خبر مبتدا محذوف هو على قدر هو عالم الغيب يتان أقوم عالمي يه كسرة أبو صفة ربي سنين وربي عالم الغيب ربي غيان كهد بيخان فقوت كهد يجو إسنو بيخات سنين يجو صفة موصوفة دباس نجرتي مي هنا دباس جرا. وفي ذلكم بلاء من ربكم عظيم الجنة بلاء عظيم جدا من ربكم من جد سنته. وفي ذلكم بلاء من ربكم وفي ذلكم بلاء من ربكم عظيم جد بلاء عظيم جدا بلاء عظيم من ربكم جدا. لا يعزب عنه بحرف جر مستعمله والخلف في ذاك استقر. لا يعزب عنه مثقال ذرة الدباس النجرة لا يعزب عنه سرام فقات جيني مثقال ذرة كتنغرتي متيراتك جيني في السماوات ولا في الأرض ولا في الأرض غيزت الله سرام فقات يا ولا أصغر من ذلك ولا أصغر جنان إن تكاتين لين جيني من ذلك جنان سدبت ما ترجيا ولا أكبر ذرارة ونتكاتين لين جورا مثقال ذرارة ونتكاتين لين جورا ربي درام فقات جيو ولا أكبر جنان قدانيس رب الرام فقات جيني إلا في كتاب مبين والمحفوظ كيس جرات مليه جورا بين هو الله المحفوظ جيا كتاب مبين جچو الله المحفوظ جچورا كتاب مبين الله المحفوظ ما جت إيه ولا أكبر جچوني قدالين جچ تقالين. Akkas taatu xixiqqoon gartee duraa hin dhokattu. Xixiqquma tana faa gartee arkuun ta biroo gartee wallee ta guddatte tanuma akkanaa tana qofa khaasiidha akka namni hin jenne faa. Ilmiin sun gartee wallee wama xixiqqoo tana khaasiidha ilmiin isaa akka hin jenne. Jumlata wa tafsiiliis akka qabattuuf akkana godhu jirere. ولا أكبر جنان قدول لأن الله في كتاب مبين. لوح المحفوظ كيس بريفمت ملي جتشورا. يا رتوكي. ليجزي الذين آمنوا وعملوا الصالحات. إيه لا يعزب أنه يسرع فقاتو جيمري. تنواسر الترراتو. لتأتينكم والله سنين أفتي جيني. معالي سنين أفتي الناني. ليجزيها. أكا غلطة غلطو يج جارة مجرور ليجزيها. لتأتينكم سنين الررات. أكا نابر. لتأتينكم خيسن الدفتو جيني مالي ليجزيك غلطة غلطو جيج جيني فيها قياما سنكيزيا الذين آمنوا ور رب تيامنيف جيني وعملوا الصالحات ور غاري دلقة بك غلطة غلطو جيج جيو سوبلت دتن قبو. أولئك لهم مغفرة ورزق كريم. أولئك جرسن جيني لهم إسان افتحاد ورغاري دلقة خن جيني مغفرة جنان أرارمني قدان جيني تنوين خط عظيماتي أرارمني قدان جيشورا ورزق كريم صور بريدانيس جيشورا رزق حسن في الجنة جيشورا جيجو بلا لما. والذين سعوا في آياتنا. ورزق صوري كريم بريدان جيشورا في الجنة جنة خيزت جيا. أما قاغنو تنقات ور جنة كان بريدنا هنان دبته جرج جلالاتي مودي مقاي. والذين سعوا جنان ورها الكني قيا أريو تكو جيني في آياتنا جناني. والكلام على حس مضاف في إبطال آياتنا جتورا آية خينيا بلي سودا موري تتافي قدو جيني. والذين سعوا ورها الكني قيا تتافي قدو جيني في آياتنا آية خينيا بلي سودا جيني معاجزين جنان تتبسيسو يا دو حالتاني نجيني حالة مقدرة عن اللين دندين غاي نية جتشو ملي برين دندين معاجزين جناني تتبسيسو نيتو حالتاني نجيا. أولئك لهم عذاب من رجز أليم. أولئك الموصوفون والرزقة نقب جيني لهم إسان افتحوا جيني عذاب جيني من رجز أليم. هذا هما عذاب الراحة جتشودا من رجز هما عذاب الراجيني أليم جنان لا ليس خته أليم صف عذاب نيتي من رجز بيان ما يسيدات لهم عذاب عذابات إساني جيني من رجز جنان هما عذاب الراحة جيني أليم الله ليس جن أكنا جتشودا. تدبسيسو نيتو على تاني ورا أوريو بان ندبسيو نجانيت ورا أوريو يجو بر كان جاوا. ويرى الذين أوتوا العلم يا رجال يا بليسو أولئك لهم عذاب عذاب أجرا في جيني من رجز هما جيني أبو هما عذاب الراجيني عليم نزام الله ولي لما لا ليس أجرا في مؤلم بالجر والرف رجز عذاب جتشورا جيا. ويرى الذين أوتوا العلم ويرى جنان نبيخ جيني الذين أوتوا العلم يهودا نصارى بكم سقبضة نبيخ جيني الذي أنزل إليك من ربك ورك سلمان الفارسي لا ورك عبد الله بن سلام ورك صهيب الرومي لا نبيخ قرآن خنجيني الذين أوتوا العلم والتوراة بيخ نبيخ جين. الذي أنزل إليك قرآن كرا خيت بوفم من ربك ربي خيت الرا والحق إنان حقته نبيخن جتشورا إني حقته نبيخن ويهدي إلى صراط العزيز الحميد. ويهدي جنان ربي نكجيل تجين إلى صراطه. ويهدي جناني معطوف لا يجزي منصوب مستانف جيا. آية ويهدي ربي نكجيل تجورا أتفن على الحق ونسي الذي أنزل إليك نكرغيت من ربك ربي غيت الله هو الحق حقته نبي خنجيني ويهدي حقك التتود أس نبي خنجين كسف فسر الله. وأطفك الفعل على الفعل يسي وأحسن استعمل تجزه سهلا. ويهدي جنان نكاچل نبي خنجيني ويرى نبي خجي الذين أوتوا العلم يهودا نصارى علمي قبضوا الذي أنزل إليك من ربك قرآن ربي خيت الرابو فميخون والحق حقته نبيخني. ها عاد برات جلنا بري أيا لجني ولو يعلم الذين ويهدي نكاچلچاني بيخنجي إلى صراط الحميد غرا خرا ربي فارقما تيتي جو الحق أنجا مفعول يرى جرى الذين أوتوا العلم يرى الذين أوتوا العلم أنما أنزل إليك من ربك الحق كأنه قيل ويرى الذين أوتوا العلم الذي أنزل إليك من ربك الحق هاديا كجلچا تهوني بيخن جچورا هو عند ميرا فصليت لا محل له من الإعراب. الذين أوتوا العلم فإلى يراد ويرى الذين أوتوا العلم ورأوتوا العلم نبي خجي الذي أنزل إليك من ربك والحق نبي خجي جملة سادة مصدر مفعول آية الذي أنزل إليك من ربك الحق والحق توني بيخن ويهدي إلى صراط العزيز الحميد توني بيخني جتشورة والذين فاعل والذي أنزل مفعول أول هو الحقان وضمير فصل أنامت والحق مفعول ثاني ويهدي معطوف على المفعول الثاني أي يرونه حقا وهاديا جتشورة ما قاسي تقولي قدوم سخين يوم طم. وقال الذين كفروا وقال جنان نجاجين الذين كفروا أم قال ربي نجاجين هل ندلكم على رجل هل ندلكم ميسن كجل جنوجا كشنا جيبولا لما تعجبا جيني هل ندلكم ميسن كجل جنوجا على رجل ينبئكم على رجل قربا ما مجانين تقرت سنكجل جنوجا ينبئكم جنان لغمكا خنا لغمكا خنا خيس تاي خيسن يودي سجايا إذا مزقتم غمنا تاي خواهي مجل إذا مزقتم هقوا قبر قلتني چچرمتني كل ممزق هونك چچرمنسا هقوا چچرمتني بيجيت هاتني دمتن إنكم لفي خلق جديد وما هاريت هاتني قبر باتني هنو هنو تخاتني آيات خجوتو غمنا جراي سكچل جان جيبو أكنا غورة غربان تكو برا جايبو أكنا جاني هنجما بكنا غورة نساني وان سنيك غليبو أفترى على الله كذبا عجائب إذا مزقتم وقايس چچرمتن كل ممزق هونغ چچرم إنسان كو چچرمتني بيتاتن إنكم إسن مخناتو لفي خلق جديد وما هاريته خافما خجو تكو إسني همناتي غمنا جراتي ما إسني همنو جريتي هنجمان قد أنجيبر أفترى على الله كذبا أكنا جتشور جاي أبليسو. يحتمل أن يكون هذا من تمام قول الكافرين. أفتلا على الله جايا. سقال الشيخ الرب مرة كذبا كجبا خاوج نمو. أم به جنة. ممراتو كنا نقول جان جمال ديبياني. وما هاريت ديبتني كاتني. إيه. إيه إنكم إسن آية لفي خلق جديد. إنكم اسمي إناتي لفي خلق جديد جتون جرى مجرور لفي خلق جديد خناتو تنشؤون جتون تكاهو آية دجين كائنون تهود لفي خلق جديد وما هاري خيست تهود آية خافمني وما هاري تاملي وما هاري تهون دو خافم باتني ساتات كسي جناني أشد أبنو؟ روح تنياني.